وزيراعظم عمران خان جي صدارت هيٺ تحريڪ انصاف جي پارلياماني پارٽي جي اجلاس جي اندروني ڪهاڻي وڏن بحثن جو موضوع بڻجي وئي آهي. ذريعن جو چوڻ آهي ته اجلاس دوران وزيراعظم عمران خان ۽ دفاع واري وزير پرويز خٽڪ وچ ۾ سخت جملن جي ڏي وٺ ٿي ۽ هڪ موقعي تي پرويز خٽڪ ڪاوڙ ۾ اجلاس مان اٿي ٻاهر هليو ويو. ذريعن موجب اجلاس ۾ ان وقت ڇڪتاڻ پيدا ٿي جڏهن پرويز خٽڪ، نور عالم ۽ ڪجهه ٻين اڳواڻن مني بجيٽ، مهانگائي، اسٽيٽ بئنڪ جي خودمختياري ۽ ڪي پي ڪي کي گئس جي فراهمي وارن معاملن تي شديد خدشن جو اظهار ڪيو. دفاع واري وزير پرويز خٽڪ وزيراعظم کي مخاطب ٿيندي چيو ته توهان کي وزيراعظم اسان بڻايو آهي پر خيبرپختونخوا لاء گئس تي بندش آهي، گئس لاء بجلي به اسان پيدا ڪيون ٿا ۽ پيڙهيو به اسان کي وڃي ٿو، توهان جو اهو ئي رويو رهيو ته پوء اسان توهان کي ووٽ نه ڏئي سگهنداسين. ذريعن موجب، پرويز خٽڪ جي اهڙي ڳالهه ٻولهه تي وزيراعظم عمران خان روانو ٿيڻ لاء اٿي بيٺو ۽ چيو ته توهان مون مان مطمئن ناهيو ته پوء ڪنهن ٻئي کي حڪومت ڏيان ٿو، مان ملڪ لاء جنگ وڙهي رهيو آهيان، ڪو به ذاتي مفاد ناهي، ڪارخانا منهنجا ناهن. ذريعن موجب، وزيراعظم عمران خان پرويز خٽڪ کي سخت جواب ڏنو ۽ چيو ته توهان سڀني جي سامهون مون کي بليڪ ميل ڪري رهيا آهيو، مان بليڪ ميل نه ٿيندس، توهان مون کي بليڪ ميل نه ٿا ڪري سگهو، مان حڪومت ملڪيتون ٺاهڻ لاء نه پيو ڪيان، مان توهان کي روز روز گهرائي ووٽ وٺان ٿو ۽ مان روز I M F کي چوان ٿو ته ٽيڪس گهٽ ڪيو، منهنجا ڪي به ڪارخانا يا ڪو ڪاروبار ناهي، جيڪو به ڪيان ٿو اهو ملڪ لاء ڪيان ٿو. ذريعن موجب وزيراعظم وڌيڪ چيو ته جيڪڏهن توهان جي اها ئي بليڪ ميلنگ رهي ته پوء اپوزيشن کي دعوت ڏيو ته اهي اچي حڪومت ڪن. ذريعن موجب ان موقعي تي توانائي واري وزير حماد اظهر ڳالهائڻ جي ڪوشش ڪئي ته پرويز خٽڪ کيس روڪي ورتو ۽ چيو ته مان وزيراعظم سان ڳالهائي رهيو آهيان. ذريعن موجب وزيراعظم پرويز خٽڪ جي ان ڳالهه تي سخت ڪاوڙ جو اظهار ڪيو جنهن تي پرويز خٽڪ اجلاس مان اٿي هليو ويو. پرويز خٽڪ اجلاس دوران حماد اظهر کانسواء ناڻي واري وزير شوڪت ترين تي به سخت تنقيد ڪئي. ذريعن موجب اسيمبلي ميمبر نور عالم به وزيراعظم کان سوال جواب ڪيا ۽ پڇيو ته ڇا اسٽيٽ بئنڪ جي خودمختياري سان سلامتي ادارا متاثر نه ٿيندا؟ ڇا اسان قومي سلامتي وارن ادارن جي اڪائونٽس جا تفصيل به I M F کي فراهم ڪنداسين؟ وزيراعظم جواب ڏيندي چيو ته مان اهو واضح ڪرڻ ٿو چاهيان ته ملڪي مفاد تي ڪو به سمجهوتو نه ٿيندو، سلامتي ادارن جو تحفظ هر قيمت تي يقيني بڻايو ويندو ۽ اها اسان جي پهرين ترجيح آهي. اجلاس مان ٻاهر نڪرڻ بعد ميڊيا سان ڳالهائيندي دفاع واري وزير پرويز خٽڪ چيو ته مون وزيراعظم کي يا وزيراعظم مون کي ڪا به سخت ڳالهه نه چئي آهي، مون صوبي ۾ گئس جو مسئلو اٿاريو جنهن تي جواب به ڏنو ويو، اجلاس مان ڪاوڙ ۾ نه پر سگريٽ ڇڪڻ لاء ٻاهر نڪتس. مطلب اعتماد هي آپ کا وزيراعظم پي؟ 100%. تو پھر يي جو گفتگو سامني آئي هي ميڊيا ۾ جو اختلافات. گفتگو نهين گئس ڪي بات هئي هي اگر گئس ڪي بات هو پرابلم کو ڊسڪس ڪري اس کو اختلاف ۾ نه لائجي وہ اختلاف نهين کهتي هي. سوال هم کسي کو بنني نهين دين گي. بند راستے بند. سيدھي ھاٿ سي جانا ھي. रिजर्वेशंस थी कोई तफसील से थोड़ा सा क्लियर कर दें चीज़ों को सर। देखिए मैं तो टीवी देखकर हैरान हो गया हूँ, टिकट चल रहे हैं जैसे मैंने पता नहीं क्या तूफान खड़ा किया। घूम फिर के सर हमने सिर्फ अपने जो गैस की प्रॉब्लम थी उस पर डिस्कशन हुई, हमाद अजहर को क्वेश्चन किया और आप लोगों ने इतना बड़ा हंगामा डाल दिया। कोई इमरान खान मेरा लीडर है, मैं उसके ख़िलाफ़ सोच भी नहीं सकता, मैं उनके साथ हूँ। तो प्लीज़ सारे मीडिया को कहता हूँ कि इसको स्टॉप कर दें। मैं अगर बाहर गया, मैं स्मोकिंग करता हूँ तो मैं हर मीटिंग में बाहर लेकिन जाता सर हूँ। पार्लिमानी पार्टी की मीटिंग में जो बातें हुई, जो प्राइम मिनिस्टर ने भी कहा, आपसे मुखातिब होकर कहा सर, वो तो क्या हुकूमत आप रिकॉर्ड ले का रहे हैं? हिस्सा है सर। क्या कहा? क्या अपोजिशन को हुकूमत की दावत दे देते हैं? आपके आप बिल मंसूख बिल्कुल किया प्राइम गया। मिनिस्टर ने मुझे ऐसी बात कोई नहीं की। हमारा मकसद सूबे में गैस की प्रॉब्लम है, उसकी डिस्कशन हुई, उसकी बात हुई, उसका जवाब मेरा खत्म हो गया। तो आपका क्वेश्चन क्या था सर? मेरा क्वेश्चन ये था कि हमारा जो गैस की स्कीमें जो चल रही हैं, अप्रूव्ड है, वो चलनी चाहिए क्योंकि हमारा फर्स्ट राइट बनता है गैस का, तो हमारे गैस ना रोका जाए। सिर्फ इतनी सी बात हुई। आपने ये कहा कि मैं वोट नहीं दूंगा। मैंने ऐसी कोई बात नहीं की। देखो हमारी अंदरूनी बातें, हमारी पार्टी यह है, पार्टी में बातें होती हैं, हमने कोई सख्त बात नहीं की। हमने रिक्वेस्ट की है कि ये जो गैस का हमारे मसले हैं, गैस की स्कीमें हैं, उसको चलनी चाहिए। सर आप इतने दिलेर हैं सर, इतनी दिलेरी से आपने वहाँ पे बात की और आप यहाँ पे आप कह रहे हैं कि पार्टी की अंदरूनी बात है, इतने 140 लोगों के दरमियान में बात की आपने सर। तो अंदरूनी बात है यार, और मैंने कोई सख्ती नहीं की। मैं प्राइम मिनिस्टर के खिलाफ नहीं हूँ, ना हो सकता हूँ, ना सोच सकता हूँ। प्लीज ये खबरें वापस सर, सिर्फ इतना बता दें, हमारे अंदर से कोई इख्तलाफात भी हैं इमरान आपके? खान वैसे ही? हमारा लीडर है, उसका मुकाबला कोई नहीं कर सकता। Thank you.